ناظرین عوامی نیوز میں خبروں کا سلسلہ جاری ہے ان وقت کندھکوٹ میں خبر ڈیندان کندھکوٹ میں بورڈ لاڑڪاڻي پاران انٹر جا امتحان شروع ٿيندي ڪاپي سرعام هلندي رهي کندھکوٹ ڊگري ڪاليج انتظاميہ پاران پيپرن دوران ڪاپي ڪرڻ جي کلي چوٽ ڏئي ڇڏي جڏهن ته ڪافي شاگردن جو پيپر ٻاهر آؤٽ ٿيڻ جو پڻ انڪشاف ٿيو آهي پيپرن دوران ڪوريج تي آيل صحافي فدا حسين مريض سان امتحان انچارج غزفر پٺاڻ پاران بدتميزي موبائل فون پڻ کسي ورتي جڏهن ته صحافي فدا حسين مريض چوڻ هو ته آئون ڪاليج جي پرنسپل کان اجازت وٺڻ کان بعد ڪوريج ڪيون پيا ۽ ڪوريج ڪندي غزفر پٺاڻ اسان جي موبائل فون کسي ۽ بدتميزي به ڪئي صحافين جو چوڻ هو ته اسان ان مسئلي تي ڊي سي کشمور صاحب کي پڻ شڪايت ڪئي آهي پر اڃا تائين ڪا به ڪاروائي نه آهي ٿي ٻئي طرف صحافين متا پڪڙيل رهيو مزيد خبرون ۽ تفصيلات کي لئي وزٽ ڪريو هماري ويب سائيٽ www.awaminewshd.com